السلام علیکم گروپ واجہ، شما سلام برسی۔ اے ویڈیو را دیگ مقصد اشی کہ اشی انچو مچارے تو پدا ڈیلیٹ مکنے، اشی دیما ٹرانسفر کنے نا، دیم ترا دیم دیانی کنے۔ اے استاں جادوگراں، صحیح ہے نا؟ اے لوگاں کایاں، دکاناں کایاں، کجام بھی شکلی کاینت، صحیح ہے؟ لوگ توکا اگاں مردم تہنا آیاں اور آیاں ہمے وڑیں گپ گوشاں، دم و چوپ کناں، گڑا آیانی کرا کہ ہرچی ہستیں، زرے و مالے، چیزے سورے، ہرچی کہ ہستیں، کاری شے دستا اشتاں۔ مئے وتی کشے دکانا ہمے وڑیں واقعہ صبح سرا بوتگا۔ اے مرد ما اے کیچکور پولے نزدیک پدا شتو گے، مرد زر پچ گپتاں، صحیح ہے نا؟ زر پچ گپتاں، سسٹم کو اشیا، یعنی چار پنچ کس اے لینا میگا لٹاں کتا و شتا۔ نو لہذا وتی گونڈواں، وتی مردماں ایشی ء دیمتر ء دیم بدیے گوں ویڈیو ء، اے آڈیو ء، تاکہ مردماں سرپدی برسی اور مردم احتیاط بکنن۔ السلام علیکم۔ السلام علیکم گروپ واجہ، شما سلام برسی۔ اے ویڈیو را دیگ مقصد اشی کہ ایشی انچو مچارے تو پدا ڈیلیٹ مکنے، ایشی دیما ٹرانسفر کنے نا، دیم ترا دیم دیانی کنے۔ اے استاں جادوگراں، صحیح ہے نا؟ اے لوگاں کایاں، دکاناں کایاں، کجام بھی شکلی کاینت، صحیح ہے؟ لوگ توکا اگاں مردم تہنا آیاں اور آیاں ہمے وڑیں گپ گوشاں، دم و چوپ کناں، گڑا آیانی کرا کہ ہرچی ہستیں، زرے و مالے، چیزے سورے، ہرچی کہ ہستیں، کاری شے دستا اشتاں۔ مئے وتی کشے دکانا ہمے وڑیں واقعہ صبح سرا بوتگا۔ اے مرد ما اے کیچکور پولے نزدیک پدا شتو گے، مرد زر پچ گپتاں، صحیح ہے نا؟ زر پچ گپتاں، سسٹم کو اشیا، یعنی چار پنچ کس اے لینا میگا لٹاں کتا و شتا۔ نو لہذا وتی گونڈواں، وتی مردماں ایشی ء دیمتر ء دیم بدیے گوں ویڈیو ء، اے آڈیو ء، تاکہ مردماں سرپدی برسی اور مردم احتیاط بکنن۔ السلام علیکم۔